تو گائز السلام علیکم، میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل، ٹک ٹاک چینل، یوٹیوب چینل۔ تو گائز جیویں کہ پچھلے ݙیہاڑے میں ݙسامی کہ سائیلج بݨویندا پیاں، تے سائیلج دے وچ نا تساں ݙیکھ سڳدے وے سائیلج بݨدا پئے، تے اتھاں کرا نا سائیلج دی منڈائی کرویندا پیاں، تے اس توں بعد ٹرالی والے ہن او سائیلج بݨا تے سٹ ڳئے ہن، تے کجھ ٹرالیاں ہالی رہنیاں ہن، تے اس توں بعد انہاں لہہ بݨیندے پئے سے تاکہ اے لہہ بݨݨ توں بعد ٹرالیاں جیڑھیاں آون آرام نال آ سڳن۔ تو گائز اے ہݨ باقی یعنی کہ ڈھیر سارے ٹرالیاں آ ڳئین، چار ترے ٹرالیاں آ ڳئین، باقی ہک ٹرالی رہ ڳئی، او آندی پئی ہے۔ تو گائز جیویں کہ ݙیکھ سڳدے وے سائیلج دی بڑی زور و شور دے نال منڈائی تھیندی پئی ہے۔ اگر سائیلج دی منڈائی نہ کروں نا، سائیلج کوں زیادہ توں زیادہ نقصان تھیندے، سائیلج رہ نا یعنی ڳل ویندے زیادہ۔ تے اگر سائیلج دی منڈائی نہ تھئی ہوئی ہووے، ݙینہہ دے وچ تہاݙا 3 مݨ ڳلسی، جیندا حساب بݨاؤں تقریباً 800 روپیہ مݨ نال، یعنی کہ 8 تیاں 24، 2400 روپیہ تہاݙا ݙینہہ دا یعنی کہ ڳل ویسی۔ ایویں بے فائدہ، جتنا تساں ڈھانڈیاں چوں کما سو کرنا۔ تو گائز اے آخری تیار ٹرالی آ چکی ہے، کیونکہ رات دا ویلا ہے نا، او جلدی جلدی بݨا تے اے آخری ٹرالی بھیج چکے ہن۔ تے ایں آخری ٹرالی توں بعد باقی کوئی وی ٹرالی کائے نی۔ تے بعد دے وچ ایندے بعد ول ہݨ ایندی منڈائی کریسوں۔ تو گائز شام کوں نا ایویں یعنی کہ رکھ تے ڳئے ہاسے پئے، جیویں ٹرالی آئی ہئی، تھک ڳئے ہاسے، پورا ݙینہہ دا گݙی تے کمتی رکھا سے۔ تے بعد ہݨ میں اتھاں کرا نا مٹی سٹیندا کھڑا ہامی تے بھرا میݙا تے شبا سیٹھ او اتھاں کرا نا سائیلج دی منڈائی شروع کریندے پئن۔ میں اتھوں کرا چا تے مٹی اتھاں کرا نال رکھساں تاکہ زیادہ یعنی کہ مسئلہ نہ پووے۔ تے اتھوں کرا مٹی چا تے اتھاں نال رکھوں، گارا جیڑھا ہوسی نا، اتھوں کرا نال چا چا تے اتھاں کرا رکھی آؤں۔ تو گائز ہݨ میں تہاکوں ݙسینا سائیلج دے فائدے وی تے نقصان دا کوئی کائنی سائیلج دا، لیکن فائدہ اے ہے کہ جانور تہاݙا موٹا رہسی، کھیر تہاݙا ودھ آسی۔ اس توں بعد جانور، اس توں بعد ہک جیڑھی چیز منگدے نا جانور سائیلج کھاوݨ توں بعد، سائیلج کھاوݨ توں بعد زیادہ تر جانور آہدے کہ میکوں زیادہ توں زیادہ پاݨی پلاؤ، یعنی کہ جتنا زیادہ پاݨی ہوسی اتنا زیادہ تہاݙا جیڑھا جانور ہے نا بڑا ہی خوبصورت پلسی۔ تے اگر تساں پاݨی نہ پلیسو او ایویں ترسا کھڑا رہسی، تے بعد دے وچ نا او افیکٹ یعنی کہ ڈھیر سارے کوں نقصان تھیسی تے اوندا جیڑھا رزلٹ ہے او کائنا آسی۔ میں ایہو کجھ آکھساں کہ سائیلج دی سب توں پہلے اچھی منڈائی کرو، منڈائی کرݨ توں بعد تاکہ ڳلے نہ پیا زیادہ توں زیادہ، تاکہ اچی ایندی لہہ بݨاؤ تے اچھا ہووݨا چاہیدا ہے کہ اتھوں کرا نا پتہ چلے کہ منڈا پئے۔ تو گائز میں گارا شارا تیار کیتی کھڑا ہامی تے بعد دے وچ ایندے پاݨی چھوڑݨا ہئی تے ول ونڄݨے ہݨ ناشتہ کرݨے، ناشتے توں بعد آ تے اتھوں کرا کم جاری رکھݨے۔ تو گائز جیویں کہ ݙیکھ سڳدے وے ناشتہ کر رہے ہیں، ناشتے توں بعد اے گارا تیار تھیا پیا ہئی تے ایندے اچ ہݨ پاݨی چھوڑ تے، تے سارے ہݨ کٹھے تھی ڳئے ہن تے ایندی لمبائی وی کریسوں تے اس توں بعد ایندی منڈائی وی شروع تھی چکی ہے تے منڈائی کرݨ توں بعد ایندی ول لمبائی ہر شے کریسوں۔ تو گائز پاݨی چھوڑ ݙتے، پاݨی چھوڑݨ توں بعد میکوں ول اتھوں سائیلج دی سیٹنگ کرݨ پئے ڳیاں تے جیڑھا سائیلج تلے ڈھٹھا پئے اوکوں اتے سٹے، شاپر کنجݨ پئے ڳیاں تے بعد ایندی سیٹنگ یعنی کہ جیویں پلا ہوندے نا بھوں والا اونویں بالکل بݨیندے پئے ہاسے تے پھٹا وی کڈھ ݙتا ہاسے، گݙی ایویں خالی چلیندے کھڑے ہاسے، کیونکہ زیادہ تر نا منڈائی جتنی اچھی ہوسی اتنا ہی اچھا اے سائیلج بݨسی۔ تے پاݨی ڈھیر سارا ہݨ پئے ڳیا ای سیل ایندے وچ گارے دے وچ، تے گارا ہݨ بݨینے ہیں۔ تے گارا بݨاوݨ توں بعد، بعد دے وچ تہاکوں ہݨ ݙکھیساں۔ تے گارا ہݨ تیار تھی چکے۔ تے بعد دے وچ تو گائز شاپر ہݨ ݙیندے پئے ہیں، کیونکہ شاپر اتوں ݙے تے ول لمبیسوں گارا۔ تے گارا وی تیار ہے، ایندی ہݨ منڈائی شنڈائی کرینے ہیں۔ تے شاپر وی ہݨ ݙیندے پئے ہاسے، جیڑھے پراݨے شاپر ہن نا پچھلے سائیلج آلے، تے کافی دفعہ یعنی کہ سردیاں آلا سائیلج وی بݨوینے ہیں، گرمیاں آلا وی بݨوینے ہیں، باقی وی یعنی کہ جانور ڈھیر سارے دن ہیں ڳالھوں بݨویندے رہنے ہیں سائیلج۔ تے اتھوں کرا نا ہݨ شاپر بݨیندے پئے ہیں۔ پہلی دفعہ جݙاں سائیلج بݨایا سے نا اساں، ساکوں اتنا طریقہ نہیں آندا۔ تے ہک بندہ ساݙے کول کھڑا ہویا ہئی تے اوں سکھایا ہئی تے ول ہوں توں بعد اساں ہݨ سائیلج دی بالکل ٹرین تھی ڳئے ہاسے۔ تے ہݨ بعد دے وچ میں سوتر کوں سݙ آیا ہمی تے شبا وی ہئی، میں وی ہمی تے بعد میرا بھرا سلیمان وی ہئی تے اساں لمبائی شروع کر ݙتے سے۔ تے بڑی مشکل نال یعنی کہ لمبائی کریندے ہی رہسوں، اڄ یعنی کہ لمبائی شروع مکا ݙیسوں۔ تو گائز لمبݨ توں بعد پوری ایندی لمبائی مک ڳئی ہئی۔ تے بعد دے وچ ہݨ وینے آں ٹرپائن تے دھاوݨ تے شبا صاحب تھکے ٻیٹھن، نعمان تھکا ٻیٹھے، میں وی تھک ڳیاں۔ تے ہݨ وینے آں یعنی کہ کل دا کماوݨ پئے ہیں۔ تے ہݨ وینے آں بور تے دھاوݨ۔ تو گائز اتھوں کرا لمب لمب تے تے ہݨ ویندے پئے ہیں اساں دھاوݨ۔ تے میں وی، نعمان میݙا سوتر تے شیدو میݙا سوتر تے بھرا میݙا سلیمان۔ اساں ہݨ ویندے پئے ٹربائن تے، چاچے سخاوت دی ٹربائن تے۔ اتھوں کراں ہݨ ول دھاوݨ ویندے پئے تے کیݙی خوشی دا، یعنی کہ ہݨ دھاں دھوں دے نا بعد دے وچ کجھ یعنی کہ فریش تھی ویسوں۔ تے بعد دے وچ ہݨ اتھاں کراں پڄدے ول تہاکوں ݙکھینے ٹربائن۔ تو گائز، گارا شارا لمبݨ توں بعد آ ڳئے ہݨ ٹربائن تے۔ ٹربائن دا جیڑھا کھاݙا ہے نا، اے فل کر گھدے سے، فل ڈٹ گھدے سے۔ تے بعد دے وچ ایندے وچ ہݨ دھاندے کھڑے ہیں، کھیݙدے وی کھڑے ہیں، تے بڑا ہی چس چیندے کھڑے ہیں ماحول۔ جیڑھا دھاوݨا چاہوے ساݙی وستی وچ آ تے وزٹ کرے چاچے سخاوت دی بجلی تے، تے اتھاں آ تے دھاوے۔ تو گائز، اے سولر پلیٹاں والا بور ہے تے بڑا ہی خوبصورت بور ہے۔ ڈھورے اچ سارا نظام ایہو بور سنبھلیندا ہوندے، مکی دا، باقی ایݙے اوݙے کھیتاں باڑیاں دا، جیڑھے پچھوں ݙیکھ سڳدے وے، سارے کھیتاں باڑیاں دا ایہو بور سنبھلیندے۔ تو گائز، الحمدللہ ساݙا سائیلج منڈیج ڳئے تے تہاکوں طریقہ وی سکھا ݙتے، بالکل ایں طریقے دے نال چلݨے، منڈائی بالکل اچھی کرݨی ہے۔ تے گائز، اڄ دا ولاگ کریندے پئے اینڈ، جلدی جلدی ونڄ تے آپ دے ولاگر سرچ کر تے یوٹیوب تے جلدی جلدی سبسکرائب کرو۔ اوکے، خدا حافظ۔ نیکسٹ۔